مانجهي او مانجهي او مانجهي او مانجهي او مانجهي او. ماڻڪ، توکي گهڻي تڪليف ته ناهي؟ جيڪڏهن تڪليف وڌيڪ هجي، هلي ڪنهن سٺي ڊاڪٽر کي ڏيکاريون. نه يار اي آئون ٺيڪ آهيان ۽ منهنجي فڪر نه ڪيو. يار ماڻڪ مون کي سمجهه ۾ نه آيو هي ماڻهو ڪير هيا ۽ اسان تي حملو ڇو ڪيو؟ اهو ته آئون به سوچيان پيو. اي اسان جي نه ڪنهن سان دشمني نه ڪو جهيڙو جهٽو نه ئي وري اسين ڪنهن جي علائقي ۾ گهڙيا آهيون. پوء هنن اسان جي مٿان لٺن جي ڦاهه ڦاهه ڪري اسان کي زخمي ڪو ڪيو. مون کي هڪ ڳالهه سمجهه ۾ اچي ٿي ماڻڪ. ڪهڙي؟ پاڻ مٿان اهو حملو ڪٿي مانگر ته ناهي ڪرايو؟ مانگر؟ پر مانگر اسان جي مٿان اهو حملو ڇو ڪرائيندو؟ ماڻڪ، اها ئي ته سمجهڻ جي ڳالهه آهي يار. هن تڙ تي سڀئي ماڻهو مانگر کان ڊڄندا آهن. مانگر کي جيئن وڻي تيئن ڪري. ڪنهن کي ريٽ گهٽ ڏي، ڪنهن کي پئسا ڏئي ئي نه. پنهنجي مرضي جو مالڪ آهي. مانگر کان ڪير ته پڇڻ وارو ئي ناهي هتي. پاڻ ته ٺڪائي ٺڪائي هن کي مال ڏيون ٿا ۽ پئسن لاء به زور ڀريو بيٺا هوندا آهيون. ڇا سوچيو؟ تون سچ ٿو چئين. ماگر جهڙو رکو ڳالهائيندو آهي، تهڙو اسين به ڳالهائي ڇڏيندا آهيون. پوئين ڀيري پئسن تان ماگر سان مون ٺيڪ ڳالهايو. ماڻڪ، اها ئي ته مانگر کي ڪاوڙ هوندي يار. مانگر کي ته پنهنجي هوڙي تي به ڪاوڙ آهي. ڪٿي هو پنهنجو هوڙو ڦرائي نه ويهي. اي مانگر پنهنجي هوڙي کي ڪجهه به نٿو ڪرائي سگهي. هن ڀيري جوار تان موٽي هلون ته انهي ماگر سان آئون پاڻهي ڳالهائيندس. جي نه گهڻو تکو ٿيو ته ڏانگري وانگر ڳڀا ڳڀا ڪري ڇڏيندوسانس. ممتاز، واحد، سومار، هاڻ هوڙو ڪڍو ته هلون بابا. ڪهڙا پڇندين پور تون، ڪهڙا ڏسندين سور تون، منهنجي هنڙي لاڙ جا، درياهه جي پڇاڙ جا. اي خميسا! گڏيا ٿو ڏسين؟ ڏسان پيو، درياهه ۾ ماٺار آهي ۽ پاڻي به لٿو آهي. هائو، پر رات درياهه بادشاهه وڏي مستي ۾ هيو. تو رات چنڊ تي ڀڙيو ڏٺو؟ هائو، مون کي وڏو خوف پئي ٿيو. مون سڄي رات ماڻڪ وارن لاء دعائون پئي گهريون. خميسا، ماڻڪ جهڙو تنهنجو ٻچو، تهڙو منهنجو ٻچو آهي. الله خير ڪندو. اي هاڻي درياء ۾ لاٿ اچي وئي آهي. من تي ڇنڊو پيو آهي. هاڻي سڀ خير ٿي ويندو. هاڻي ڊراما سيريل پاڻي ۽ پريت جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.